جان چيري چمڙي، سا نه ڪوٺي امڙي. هي به پهاڪو آهي. مطلب ته جيڪا عورت تڪليف کائي ٻار نه ٿي ڄڻي، اها ماء ڪونه ٿي سگهندي. ويء ۾ سورن جي تڪليف ته انهي ماء کي ئي خبر هوندي، جيڪا سور سهي ٻار ڄڻي ٿي ۽ وري ان جي پالنا ڪري ان کي سانڍي نپائي وڏو ٿي ڪري ۽ پاڻ تڪليف برداشت ڪري ٿي، پر پنهنجي اولاد جي خوشي خاطر هو ڇا ڇا نه ٿي ڪري، سا ته هڪ ماء کي ئي خبر هوندي ته هو پنهنجي اولاد لاء ڪهڙيون قربانيون ڏيندي آهي، ڪهڙا سور سهندي آهي. ماء ته اها ئي سڏبي، ٻي ڪونه سڏبي. جتي مينهن پوندو، اتي گپ به ٿيندي. هي به پهاڪو آهي. معنيٰ فائدي سان گڏ تڪليف به ٿيندي آهي ۽ جتي ڪجهه سٺو ۽ ڀلو ٿيندو آهي ته ان لاء انسان کي ڪجهه مشڪلاتن کي به منهن ڏيڻو پوندو آهي. ان ڳالهه جو مثال سمجهائڻ لاء برسات وسڻ کان پوء گپ ٿيندي آهي، ان مان ان ڳالهه کي وائکو ڪيو ويو آهي ۽ هون به اسان جي علائقن ۾ ائين ئي ٿيندو آهي ڇو ته هتي روڊ رستا هر هنڌ ٺهيل ڪونهي ۽ ڪٿي ڪٿي اهڙي حالت ٿي ويندي آهي برسات کان پوء جو گپ ٿي ويندي آهي ۽ يا اهو محاورو به مشهور ٿي ويو آهي ته گوڏي جيڏي گپ لڳي پئي آهي. جيڪو جهڙي عزت ڪندو، اهو اوهڙي عزت وٺندو. هي به پهاڪو آهي، معنيٰ جيڪو ماڻهو جهڙو ٻين سان ڪارو وهنوار ڪندو يا جهڙي روش روا رکندو يا اختيار ڪندو ته اڳلو به ان سان اوهڙي نموني سان ئي پيش ايندو. اهو ئي دنيا جو دستور ۽ نيم آهي ته جهڙي ٻئي ماڻهو جي عزت ڪندا، اهو به توهان جي عزت ڪندو ۽ حسن سلوڪ سان پيش ايندو. جن لاء مئاسين سي ڪانڌي به ڪونه ٿيا. هي پهاڪو آهي. هي پهاڪو انهن بي قدرن لاء چيو ويندو آهي، جيڪي ٻئي ماڻهو جي هلت چلت، حسن سلوڪ، چڱاين ۽ ڀلاين جو قدر ڪونه ڪندا آهن ۽ جهڙو ٻيا ماڻهو ساڻن هلندا آهن، انهي نموني سان ڪونه هلندا آهن. معنيٰ جن لاء محبت هئي، چاهه هئي ۽ جن جي اڳيان پويان پيا ٿيندا هئاسين ۽ انهن لاء جان جي پرواهه به نه ڪئيسون، سو مرڻ کان پوء جنازي کي ڪلهو به ڪونه ڏيندا. ها واقعي به دنيا ۾ اهڙا به ماڻهو آهن، جن سان ڀلي ڪيترو به پيار ڪجي پر انهن کي ڪا به پرواهه ناهي هوندي. تڏهن ئي چيو اٿن ته جن لاء مئاسين سي ڪانڌي به ڪونه ٿيا. جيڏو الله تيڏو آسرو. ڪيئن؟ معنيٰ الله سائين سڀني کان اعليٰ ۽ وڏو آهي ۽ هو جيڏو وڏو آهي ان مان اميد به اوتري رکي سگهجي ٿي ۽ ان مان آسرو به اوترو ئي وڏو رکڻو آهي. جتي هر تتي گهر، جتي ماني تتي ماڳ. مطلب ته جتي روزي ۽ مزوري ملندي يا لکيل هوندي، روز پاڻي لکيل هوندو، اتي ئي اڏي مڏي ويهبو ۽ کائڻ لاء ماني داڻو پاڻي به ملندو. اهو ئي رهڻ جو هنڌ يا ماڳ سڏبو آهي.